بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. قابل عزت ہاٹ ایف ایم 97 چترارو کارکورا کان ہاٹ ایف ایم 97 چترارو سٹوڈیو اور پروگرام تعلیم القرآن و گنی پسا میزبان شاہد احمد پسا تمام معزز کارکورا کان تین پروگراما خوشان گیورمان عزت اللہ کارکورا کان پروگرام تعلیم القرآن و مدرس اس بسم تشریف لکھویان کیا تعارف و محتاجن و ممتاز عالم دین شیخ الحدیث دار العلوم چترال جناب مولانا حبیب اللہ. عزت اللہ کارکرکان مولانا صاحب حنون قرآن مجید فرقان حمید و بشیر یوسی پرو خلاصہ وضاحت و پک تفسیر و بیان کوئی صف ابتی مولانا صاحب الدین کارکرسی. بسم اللہ الرحمن الرحیم. نحمده و نصلی و نسلم علی رسوله الکریم. اما بعد، قرآن کریم و بشیر یوسی پرو شروع حیلو بیان شیر کی فرشتگان اولا انسانی شکل حضرت ابراہیم علیہ السلام وسلم و نسحانی و تا خبیری عمرہ ستان دی بلٹ عمرو شو تو بی بی دی بو خبیر بھی تیس تھی مگا تو گتے اولاد و خوشخبری پرنی بشارت پرنی اتغر شری قوم لوت وش کی بکو تن مقصد لو پرنی کی تن سرس پا عذاب نازل کسین دی قوم لوت دی لوت علیہ السلام وسلم و قول وا تو اہلا مجا صرف تو بیوی کہ ایسے کفرت نسیتا اسلام و وشکنوں کی تیر سے تا ہلاکت و فیصلہ ہوئی اللہ تعالی وش کے عذاب کی دیت ہلاکنی غر شر شق قوم من ذکر شیر قوم شعیب عاد سمود قارون فرعون حامان ہمیں تصف تنت وقت و سرا بلٹ ترقی یافتہ بلٹ طاقت و قدرت و مالک تنسر و جشو تنی مگر اللہ تعالی وش کا کیا وقت تن ہلاکت و عذاب و گرفتار بھی کوئی فیصلہ ہوئی ہے تا مجھار عید کا تغار بچن ہونی صف اللہ تعالیٰ سے گرفتار ہانی اگر اشر حیا ہے لو بیان شیر کی کیا روئی اللہ درو اقلار فکرار قرم نگنی اللہ وش کیا گرو انبیاء کرام ان تعلیمات ان کار نکری اللہ تعالیٰ وش کیا نازل کر دو کتاب اچھے صحائف انسار رہنمائی نگنی اللہ تعالیٰ پیدا کر دو نشانات و چھ علامات انسار عبرت نگنی ہے بت متان کرستری مستریان خوتان و انسان منسانن کوشتے کی خدائی درجو دیتی اتتان سمتان سرو وابستہ کری ہیت دنیا قیامت اس بحجت گویر حیق عقیدو کا کی قائم کری سنی ہیت احارون کمزور سارو سرح زندگی شخصین کی گویا کہ قرآن کریم رنگ کی حتن ہے سہارا ہے شبینہ کو ہے مال و چکا کچے کی یہ معمولی گانا ہے شبینہ کو ہے مال خاتم بیان ای قطرہ اغس رحس خاتم بیان ہمتان ہے غیر اللہ حسن کے تعلق کچھ وابستہ کی کیا کسی ہے اور مثال دی ہستا اگر اشرح ہے لو بیان بین کی ای مومن ہو ای مسلمان ہو ہر وقت تن دین و تن ایمان و فکر و چہ خیالہ بہچیری تے تنسر و دن قائم بہچے کو پچے نمیج و حقیقی معنی کا کہ قائم اریر کہ تن قلب و بدن و نمیجا مصروف کر کو سمجھوستا تن فکر و چہ تن خیال و دی اللہ و وشک کوری کا کہ نمیج اریر وہ سمچکھئی قرآن کریم و حقوقن ادا کیا ریر یعنی تسر ایمان لائی صحیح الفاظن ادائیگی اسرت و تلاوت و ارر او تو مانو چھو تو مراد ہوشر اطرا برو بیان برو احکامات سر عمل ارر تن وسو مطابق خور کو سنتا رے کو تو کوشش کیا رے تو حیا انسان ہر بوئی کی حیا تن دینو چھ ایمان و لہٰذا حیا مضبوط مستحکم ہے صحت بہچور حیا خور یام پجیدی ہدایت و چ رہنمائی و سبب سوز بوئی وہ ہم و شیطانی طاقت کا گیتی ہم وقاری اشپے کو نہ بنی غر شر ہلو بیان شر کے ہنی میں حقیقی معنی قائم کی ہوئی تہتے وقت ہے انسان خور قسم کی منکرات معصیت ذنوب نافرمانی یہ کیا کیا حال حوال چھنی اتغار دیا ہے محفوظ ہوئی ہے انسان اس صراط مستقیم آیا بہچی زندگی تیرے غر شر ہلو بیان شر کی کیا مومن و ہردی اللہ تعالی ذکر و سرا اللہ تعالی یاد و سرا آباد کی بہچی دائی ہے مومن و ہردی ہوا پریشان نگونی و خو کیا کشمکش روزگار ہا
ہرو پریشان نہ کوئی حالات کیا رخ ادی کی بودبے نہ بودبے نہیں مگر ہے سخت اطمینان چھے تسلی و زندگی ہوت نصیب بوئی اللہ تعالیٰ ہے ذکر و چہ یاد و اچھے نیتی اگر اچھے قرآن کریم ہے لو دین کی ای مومن قرآن کریم و سرا صرف تان ایمان انگیتی تان زندگی و تان درست کر زندگی شخصی کے تو پچ کافی نو کرو کو ہرو عقیدہ مجار ایلو حیا کہ ہے رسول اکرم صلی اللہ علیہ وسلم و خاتم النبیین جشران تو سا چخور کا نبی چ رسول نگویران لہذا اللہ و نبی و امت بھی کو حیثیت ہے احکامات خروسم تریک دی ہو سر ضروری دے خو کسم احکامات تریک و سلسلہ بحث و چ مباحثہ مجادلہ و چھ مخاسمت ہے جنجل صورت دی پیدا ہوئی بکو قرآن کریم اہل ایمان انتہائی ہدایت و دیام پسا قسم کی بحث ہوئی مباحثہ ہوئی پسا نیت پسا مقصد کیا بار پسا طریقہ کار کیا بار پسا نیت صرف ایسے مقابلہ سرو انسان و شکست دیتی تان سرو فاتح کو رگنو بلکہ پسا نیت اللہ رضو پچے اللہ دینو اللہ ہے بندو سم طریق دیہان سے اتغو ذہنو اتغو دماغو کیا قسمہ مہذب شائستہ الفاظ سورا و بو مناسب لب و لہجو سورا اتغو دل و دماغو کھلاؤ کری ہے دین حق و حلو اتغو ذہن پیوس کری اتو ذہن داخل کری اتغو دہ حق و تسلیم کر کا امادہ کری کیا کسی حیا پس مقصد پر اگر اشر رسول اکرم صلی اللہ علیہ وسلم برا ہے ارشاد بیان کی پیدائش پشت تو تد وفات ای چھوئی سلب کو بب وفات اس سلب کو نام وفات مکمل طورا یاد یتیم بچو عمرو جبی شیر سال چھوئی مسوچ کما بس مشرقین مکان مجا کوئی نبی تیرے سور دے اگر اشر ایسے قرآن کریم و شکل یاروش کتاب آگی تھی پیش کین کہ تیتے زمانو لٹا لٹ تعلیم یافتہ دیا تو مقابلوں کو کنو بنین دے ہے رہتاں تے ہے لو دینو بین کے حیا کوستا سب علم و تعلیم حاصل نہ کری سور اور نہ پسا ہم کو ربی تعلیم حاصل کو پوشی سمی ہے سم جستا حیا قرآن کریم و گن ہموش عظیم کتاب کی پیش کین حرومانہ ہم غار غیخور اشکانو کہ اللہ تعالیٰ وحی ذریعہ تن کتاب و مسرہ نازل کین اور تو گوانگ دیس پسات بیان کین او پسا ہر مقابلو کوری کو نبمین اگر اچھر ہے لو بیان شیر کی نبی اکرم صلی اللہ علیہ وسلم و تسلی شیر کہ حیا دنیا تاریخ بہچے کی شیر کیا دروئی کہ حق و تسلیم نہ کوری اتے مقابلہ کی تی سنی اتے حق و مقابلہ گرو روئی شکست بھی تی سنی اتے حق و سرا شروع روئی تعداد کام بھی کو سمجھستا وسائل برو نہ برو چکا کام برو سمجھستا دی کامیابی تان تے تان نصیب سے اگر اشر اہل ایمان انتے حیالو دینو بیان کی کہ پسا ہے مکو سرزمین حل بھی تھی تان دینو مطابقہ اللہ جل جلالہ تو عبادت چھ بندگی کو کنب مین ہے مشرقین مکہ ہے موقوب ستنو دنیا ہر قسم ظلم چھ زیادتی پسا سبیتی گویان لہذا ہش حالات پسات حکم حیا کہ پسا ہے ملک و ہے سرزمینوں پچھی خور ملک خور سرزمین بھی آزادانہ طورا تن پروردگار و تن عبادت کو ریتان ہے زندگی و شخصور روئے زمینہ کاندوری کے ممالک چھنے ہمیں صف اللہ تعالیٰ پیدا کر دو کاندوری کو رویا سنے صف اللہ تعالیٰ بندگان لہٰذا حیاتان ماجب اور دور جگہ معمول موتھان رہتی چونکہ بخت نہ ملی بلکہ کے جگہ کی عبادت تجھے بندگی کو رن بوش تھائی اتے ملکوں پہ تھی خور جاؤ تو بغری بوئی ہر نام ہجرت ہجرت ظاہر لوگ کو انسان تھا ہر شریر ای نجان وطنا نجان ملک ابھی کیا نے بھی بوئی مگر ہجرت و برکات ہن شے نکی اللہ تعالیٰ ہے مہاجرین تے دینی ایمانی لہٰذا دی ترقی و استحکام دوئی و مادی لہٰذا دی اللہ تعالیٰ تن پریشان نہ کوئی معاشی لہٰذا دی ہے مستحکام تن بونی حیغر اشر ہے لو بیان شیر کی ہے کیا دنیا ظاہری باغ و بہار چھ ظاہری شیرینی چھ خلو اچھا ٹوکی پسا آخرت و زندگی کی رختی سمی ہے پسا انتہائی غلط فہمی آسمی
دنیا ہے، زندگی کیا کسی ہے، ای کھیل ہے، ای تماشا ہے، ای لہو لعب، کچا کچا چک پھک دور مور کو اسٹاک کرو جم بھی تو سورا مول کرو بینین ہے دنیا دی ہمشتان طریقہ ہے ختم بوئے۔ لہٰذا ہمو سب ہر دم ہانی نوٹا کھیلی ہمو اچا ہارونی نوٹو کھیلی کہتے ہوا چھیندی تھی انسان و دین و چی ایمان خراب بوئے۔ حیور شری ہے لو بیان شیر کی ہمیں کفار دیا جی مخلوق ہے تھار وقت اسلام و خلافہ پیغمبر اسلام و خلافہ دشمنیتاں بہ چنین، مگر کیا وقت دیا تان سرا کہ ہاش مشکل وقت کوئن ات وقت ہے تان ہے بود متان تان ہے ظاہری بناوٹی معبودان صفن رخچی ای معبود حقیقی وش کی حدگونین۔ لہٰذا ہے تان ہوش کورلی مشکل وقت کیا اللہ وش کی کس پگوسین ہر وقت اتو احکامات سو پیش نظر لکی زندگی تیری دی۔ غیر چھ اللہ جل جلالہ ہے لو ارشاد کین کہ جے کی دنیا دی اصول ہے کہ لوٹ مقام اور لوٹ عہدہ حاصل کو کو بچے محنت چ کوشش وا تیراہی مشکلات چ رکاوٹ دی زیاد گنی ہے قسم اللہ تعالی رضا مندیو حاصل کو کو بچے کہ انسان کی محنت ارے مجاہدہ ارے ریاضت کے ارے اتو کو تے کے مشکلات کے پریشانی کے مصائب کی ہانی اللہ تعالی ہشتن تو مدد کوئی تے رہنمائی کوئی تو تے اطمینان چ تسلی دوئی تان رہو تو پشت ہروش واضح ویرے کوئی کی اتے رہن کسی کو تو پچے آسان ہوئے۔ حغر شری سورہ روم شروع بین کہ ابتدان رومو چھے ایران جنگ چھے ایرانی رومیان بو شم شکستی تی تن تباہ کو ریستانی ہیٹما مشرکین ہے لو سر خوشنی کو ریستانی کی اس پت شوئے ہے ایرانی مجوسی ہمیتان تے شوئے ہے رومی عیسائیان شکست پرانی و شوئی مدوم و جس پد ہم تن شکست سی رک اللہ جل جلالہ ہے لو نازل رکی ٹھیک شیر ایرانی کی وقتی طور رومیان شکست درود بینی مگر کم سان مجھ ایرانی اچھتن شکست نی ظاہری اسباب بالکل ہے خلاف و شری مگر اللہ جل جلالہ ہے پیشنگیو مسلمان اعلان ارنی اتغر اچھری ہجرت جو سالی کیا ان اس کی غزوہ بدر واقع ہوئی ہیٹم مسلمان ہے مشرکین مکہ شکست پرنی ستر جون تا مجا بریون ہونی ستر جون تا مجا قائدی ہونی ہے انو سلطان رومی دیا ہری پیتان تے دشمن ایرانیان اچھی شکست پرنی اللہ تبارک و تعالی ہے پیشنگوئی ہے قسمہ بھی تھی پورا ہوئی۔ غیر شر قرآن کریم تن عام اسلوب مطابق ہے لو دین کی پنین کو سر بغیرو انسانوں تو پونگو نشانات ان رو دہائی انسان بھی سر حیوان بھی سر لوٹ پونگی بھی سر کرزی پونگی بھی سر تو خوش کرن بیان تو اللہ تبارک و تعالی ہے عجیب و غریب و کائنات ہے عجیب و غریب و مخلوقات چھوی ان اس پہ سغے چھو پوشتی شنی پیسا ہے قدرت ہے علامت ان لوگی پیسا پروردگار عالم و خوش کو کچھ شکنو کمین اللہ تبارک و تعالی سر پیسا یقین پیدا کونو بیان اتغر اچھری تاریخ انسانی اردی حیلو بیان شیر کیا وادی کہ انسانو اخلاق خراب بیت شیر انسان اللہ تعالی مقرر کردو پابندی اثر تان سر ازاد جو شی سور ہٹ مہ انسانو مجھا بگاڑ گی شیر ظلم گی شیر فتنہ گی شیر فساد گی شیر فسق چو فجور گی شیرنی او کیا وادی انسان کی اسمانی شریعت و تابداریو کوری سور اور مجھے صلاح کی شیر فلاح کی شیر نجات کی شیر رویا بچے فائدہ و چھ برکات کی تشنی ہے غار دی حالو معلوم ہے کہ دین حق و تسلیم کو رکا رویان تی دی خیر شیر اور ہے رویان آخرت دی حتا بچے عبادت کاری شیر۔ غر چھرے حالو بیان بیان کی صرف دنیاوی لحاظہ انسان کاندوری دی کی ترقی کر دو بیائی کاندوری کی دنیا جہانو اسپابن جمع کر دودی کی برائی مگر ایمان و چ اعمال سے خلی کی برائی ہے کہ فائدہ و سو دونوں بلکہ ہے نقصان و چھ خسار و لوچے۔ اگر چرے ہے لو بہن چھر کی قیامت ہر صورت ہر حالت ہر قیمت گلی ہم روئے قیامت گیارنین یا منو گیارنین قیامت و گلی دے قیامت کے وقت کی ہائی اتے ٹما دنیا شروع ہمیں نافرمان ہمیں غیر مسلم روئی دنیا ہے تن بلو بو وزن شیر بول قسم قسم دو دنیا قوانین پاس کنین مگر قیامت و تے حیبت اتے خوف کے واقع ہے تن پرائی ہے تن زبان سرب باندھ بھی بہچور
بس عشق حواس عشق لغاتن سری اینونی سیر حیغر شری حید کیر اس نرین کی اللہ تعالیٰ سن برابر شریک کرا دیتی اس تنی تن ذہن مطابق اول ملائکنن اولیاء اللہن شہدان صالحین انت اللہ تعالیٰ برابر یود رجو تیسنی ہے شرکا تان گی تی غار برا تو چلا تعلق یو اظہار کو نی کس پا اللہ تعالیٰ ای آجز بندگان اس پا اللہ تعالیٰ غلام اللہ تعالیٰ مخلوق اس پا اللہ سمح عبادت بندگی شریک نو اور پسہ اس پا برا کیا نظری ہو چی کیا عقیدہ قائم کو ریست نہیں پسہ ہے نظری ہو چی عقیدہ بالکل غلط بالکل بے بنیاد حیغر اشر حیلو بیان بیان کی اللہ تعالیٰ عبادت صرف نمیش رچتا نو بلکہ نمیش ہوئی ہر دیو سرا زبان و سرا پورا بدن و سرا اللہ پاکیو بیان ہوئی اللہ تعالیٰ اطاعت ہوئی زندگی و ہر شعبہ اللہ تعالیٰ احکامات انسار رہنمائی گنی زندگی شخص ایک ہوئی اصل عبادت ہو رونا حیغر اشری حیلو بیان بیان کی ہے انسان تن پیدائش تن کی ہے سوچ کو رکھائی کی ابتدان ہے دی زمین بلنجرو عام انسان خوراک کیا کسی ہے خوراک کو یہی سوش ہوئی اللہ تعالیٰ زمین و مختلف حصاری انسانو ہے خوراک کو جمع کری مختلف طعام خوراک کو شکل پر تو ہوتے انسان تو ہوئی اتنت جا انسان و بدن لئی پیدا ہوئے تلیار مانیو تو قطرہ پیدا ہوئی مانیو سے قطرہ تری اللہ تعالیٰ ہے انسانو پیدا رے لش لش ہو بردی بر کھمال کری کرو مجھے شعور پیدا ہوئی عقل پیدا ہوئی تخیل پیدا ہوئی تدبر تفکر سوچ و بیچار ہو قوت پیدا ہونی بکاشر ہے انسان تن ہے پیدائش ہے مختلف مراحل انتے تن سوچ کر دعا اللہ ذات و اللہ تعالیٰ ذات و سر یقین کری عقید آخرت و تسلیم کری کو پچبو آسان شوئی مگر ہس ہے سوچو نو کری حیا لودتی نشائی کی برکا چھری واقعہ کو سندہ کو کنو بنی ہیسے انسانوں سخت نادانی ادغر اچھر اللہ تبارک و تعالیٰ تن ای نعمت لو ہر دین کی اللہ تعالیٰ حیا دنیا جو صنفان بطور خاص پیدا کری سو ای موشران صنفو ای عورتن دے ہے موشو چے ہے عورت و اللہ تعالیٰ دنیا پیدا کری ہے تن ہے زندگی پور سکون پور کیف نتیجہ خیز کامیاب اتوات ہوئی کیا بات کی ہے تن تا مجھے جولہ ہوئی کیا بات کی ہے تن تا مجھے رشتہ ہوئی کیا بات کی ہے تا مجھے ازدوا جو یہ رشتہ قائم کی ہوئی تھے انسانوں زندگی پر سکون تیر ہوئے دے ہے انسان ہے موقع تن ہے جو لوگ آنے صرف دنیا عیاشی چ مستی تن خیال و نکر لکشوئی اور فکر اور خیال ہے اس کی بغول کشوئی کہ اللہ جل جلالہ کی چا عظیم ذات ایسے اس پر ہم اس جولہ پیدا کری ہم اس آسانی و چھ سکون و بچے اس پتن اسباب مہیا کری سو غیر شر ہے لو بہن چھ کہ ہم آسمانان ہم زمینان ہم مجام جی ہم مخلوقاتن کیا کمال درجہ کمال مہارت و چھ نزاکت و سر اللہ تبارک و تعالی ہم تم پیدا کری سو لہٰذا حمیدان پیدا کرو کو کیا نو کیا مقصد بوئی بے مقصد ابس فضول حمید پیدا کرو نو تھے نو تام بتی سنی غرا چھرے ہے لو بیان سے کہ انسان کے بعد کیا نشو رشتیا تن رزق و چھ تن معاش و محنت و پچاہ نشران خور مختلف کیا دی کورما کیا دی حالات کیسے مصروف بے چران اکما گھنٹہ کرم کو کا چھری انسانی بدن خسمت بیان انسان و دماغ دی خسمت بیان انسان و قوا دی جواب دنیا ہٹم ہے انسان و کمزوری و چھ بے بسی وش کی برن مگر اللہ تعالیٰ ہوتا آرام و چ راحت و پچے انتظام کری سور ہر و سرا اور کیفیت و پروردگار عالم تاریک ہیں کہ وقت کی حس پھک مدا پاری رن ہے اور مجھے ایسی کہ ہر و بدن کندوری کمزوری کی گتیش ہوئی اللہ تعالیٰ قدرت و سرا سے طاقت تقوا اچھی بحال بنین اچھی تازہ دم بھی تہ سحر بھی تان کورم مصروف بین تے پروردگار عالم ہوتے ہے لو دین کی تو اللہ تعالیٰ ہے نعمت و خوش کونو کسن کہ اللہ تعالیٰ ہے انتظام و کری سوٹ لہٰذا سے مالک ہوتے خالق و منی زندگی شخصی دی غیر اشر ہے لو بیان شیر کی ہے زمین و نظام و برقرار بچے کو پچے زمین و
شیلیو پچے زمینہ اسر مخلوقاتن رزق رسانیو پچے اللہ تعالیٰ وشکر ہے بوشکو بوشی کو ایک خصوصی انتظام شیر اسے انتظام و تحت بوشکو ہے بیردو پھیرو غرور زمین تق اوش بیان باغ و بہار گنیان ہر وش کے سبزہ و چھ ہریالی گنیان ہر قسم گمبور چھ میوہ پیدا بنیان ہر قسم فصل اترا پیدا بین تھکے پروردگار کی بوشی کو ذریعہ ہے بیردو زمین و ہے قسم زندہ کے اسے پروردگار ہے انسان و تدی موت دکا چھری اچھے ہو زندہ کو رکب ہوئی اسے تو پچھے اس کی گرانو ہے آسمان و چھ زمین حمیل مخلوقاتن قائم بے چیک ہم تن نظام و منظم بے چیک ہے دی تنارنو ہے دی اللہ تعالیٰ قدرت و چھ کمال سر شید ہے تن سر سوچ کری دی اللہ تعالیٰ ذات و سر ایمان چھ یقین انگری اگر اشر ہلو بیان شیر کے ہے دین اسلام کیا کسی رہایا ہر دنیا پیدا بیرو انسانو فطرت و عین مطابق دین دے ہے دنیا گرو کیا انسانو فطرت کی تن اصلی حالت کی بہشت ہے اسلام و قبول کر کا غیر تو سو خو کے چرن کی اسے خم آخ یقینی تو راہ ہے دین اسلام و اسے قبول البتہ ہرو نثار نسی ہرو ماحول ہرو متعلقین یا ہرو قسم کی وابستگی شیر اتے روئی ہرو فکر ہرو خیال و ابتھا کر خور وش کی آوانی آوانی کی نو آوانی فطرت سلیم و سرک انسان دے کے قائم و چیز تھے اسے دین اسلام و خم آخا سے قبول کوئی حغار غی تو بچ و کے چارہ کار دل کی تان حغار شر اللہ جل جلالہ ہے الرشاد قیان کہ ہے دنیا ہے دولت ہے پیسہ کیا کسی حیا صرف مالدار یا حسط نبہ چلی بلکہ ہمو ہے گردش گرد کو ہے دائرہ وسیع بلی لٹ بلی ہے سے مالدارانہ سان سی غریبانہ سن ڈگتی ہے عیسا تورلی حیرا حیا نہ سہلو بین بین کہ اللہ تعالیٰ اس کے زکوٰۃ کے نظام کی شیر صلاح دفعہ ہر صاحب نصاب ڈھائی فیصد و حسابہ یعنی سو روپئے او سر جو روپیہ چوشٹن و حساب کریستان ہے زکوٰۃ دیار کپرائے ہے زکوٰۃ و چھین دیتی خور مستحق زکوٰۃ ضروریات پورا بوئی و کا کہ زکوٰۃ دین ہرو سے باقی مندم چر مال پاک و صاف بوئی وہ ہیرو انسان اندرنا پیسوں کیا ہرس پیسوں سم کیا کن محبت کیا کشیر ایسے کام بوئی اور خور ہیں سم ہمدردی و جذبات اور موجہ پیدا بنی لہٰذا زکوٰۃ و خمخہ دلی وہ سمجھوست اللہ تعالیٰ ہے لود دین کی سود کیا کشیر پروردگار عالم ہر و حرام بننا جائز قرار دیتی سود دیکھا انسان کی ہے سودی لین دین کے حسب و غلطیہ خطیہ سر سود و چین دیتی ہر و مال ہر دولت زیادت نہ بوئی اور زکوٰۃ و چین دیتی کچھ مال کام نہ بوئی غر شر ہے لو بین شیر کی انسان دنیا اعمال صالحاتن کوری و شخصیار حیرا ہے انسان و دنیا زندگی دی آخرت و زندگی دی کامیابی شیر دی ہر مقابلہ کیا روئی کہ دنیا بد عملی و نتیجہ زندگی تر یہ سنی شرک اختیار کری سنی عقید آخرت و نظر انداز کری سنی فسق و چھ فجور کری سنی ظلم و چھ زیادتی کری سنی ات نتیجہ ہے دنیا فساد بلن جی شیر ہے فساد و نتیجہ ہے فسادیاں زندگی دی پریشانی سم تو چھار بھی شیر اور شکریاں زندگی دی حیرا سخت تباہی تانگی دی شیر اگر شیر اللہ جل جلالہ اہلو ارشاد کین کی کچھ کے پروردگار ہے دنیا ہمیں کھٹان و چے حوان ذریعہ یہ خوشگوار ماحول پیدا کین ہے قسم اللہ تعالیٰ بندگن ہدایت و چے رہنمائیو پچے کیا کتاب و چے صحائف کیا کہ نازل کو ریسول ہے تن ذریعہ دی ہے دنیا شروع بندگن تے آرام و چے راحت اللہ تعالیٰ نصیب کین ہے غرض شری اللہ تعالیٰ ہے لو بشان بیان کہیں کہ انسان و تان زندگی ہے کیا کہ مختلف تبدیلی گنین ابتدان ہس بچپنا بیان تغا اچھر جوانی گویان تغر اچھر خبری اچھے ضروری گویان تغر اچھر دے بو کمزوری گیان ہمیں تمام حالات آتے ہیں انسان سوچ کر لی کہ ہے قسمت تبدیلی ہو کہ پروردگار عالم و خوشگار کی گویان اص اللہ تعالیٰ احکامات مان زندگی شخصی کا خیر شیر فائدہ تیرا شیر اگر اچھر سورہ لقمان و اول رکوع اللہ تبارک و تعالیٰ ہے لو ارشاد کین کی اللہ تعالیٰ کیا رحمت کیا ہدایت کی ہے دنیا تنجے سور
اتغاری فائدہ گنک رویان صفات حمید بنی اتدھار بنی کی اللہ تعالی رزو پچے نمیجو قائم کنی و اللہ تبارک و تعالی پرشتا تن آجزی کنی تن اطاعت کنی جو ہر بھائی کہ اللہ تعالیٰ کیا مال کے سرمایہ کے تنت دیتی سور ات مالا ریت سرمایہ ریت اللہ تعالیٰ رہا خرچ کنی اور غریباً انسوم نچرگن انسومت ہمدردی کنی ترویو اہم ترین صفت تن ہے بھائی کی اتت قیامت انسوسرا تن یقین محکم بھائی دیکھا انسانوں کے عقید آخرت کاندوری کی مضبوط ہوئی اور تو مجھا احساس ذمہ داری ہرونی زیاد بھائی اور تو مجھا خور ریاں پچے فائدہ طریق و جذبات ہرونی زیاد بنی اگر شری حلو ارشاد شرکی کے رین کی عقید آخرت کی نہ ہوئی کہ روئی کہ اللہ تبارک و تعالی احکامات سر عمل کو پچے تیار کی نہ ہونی ہت ہلہ لعب مبتلا بنی ہے لہ و لعب خود کہ ہے قرآن کریم لہ و الحدیث رن ہے انسانوں صراط مستقیمہ نذیر ہے لہ و الحدیث مجھے قصہ گوئی دی شیر ہنس بیجا ہنسی مذاق دی شیر گانا بانا گانا مانا دی شیر گپ شپ دی شیر افسانہ دی شیر ناول ڈرامہ دی شیر تصویر کشی دی شیر عشقیہ غزل مزل دی شینی وا فنون لطیفو نام دیتی خور کندوری کی لگا ہٹ بیجا ہش حرکات چھنی تو چینتی انسان صراط مستقیمہ نو بس چرن ہت صف لہ الحدیث زمرہ گنین اغار انسان و تانسر و محفوظت تغیر شر اللہ تعالیٰ تن قدرت و نظر و لو دین کے سے اللہ اے آسمان و بغیر ٹھونا قائم کری سور ہمون لڑ لڑ زمان سوزے سور ہمیں تن سوزے کا و قائم بچے کہ اللہ تعالیٰ سے مشکا شریک نکی غیر شر حضرت لقمان تن جیجا بنتے ان فشنری خصوصی ہدایت و نصیحت کے ان اللہ تعالیٰ قرآن کریم آتن ذکر کری ہر ای مسلمان بندو تے اتن اختیار کو نصیحت و وصیت کے اویلو شیر کو چھ ظلماری بچ بور ایبو خطرناک اشنری جو ننتتن حقوق ان حش کرور اتتن سم حسن سلوک کرور ننتتن سم حسن سلوکا کیا دیکھو تاہی پسامو کرور تروے ہے لو بین بین کی ننتت یا خور کا دی لٹروان پسا تیتے لو حکم کیاری نی کیتے لو من کو وچھین دی اللہ تعالی نافرمانی کی بوشت ہے اتے حکم پسا ممنور ہے غیر شر ہے لو بیان شیر کی نیکیو عمل اگر کی چک معمولی ذرو بہ کی کسر یوشتے دی اتغو دی فارمولا کر کنو کو قیامت ہے مشکل انسو نیکی ارغائی خور کیا خجتا نگونی پونجو نمیجو تمام آدابن خیر اللہ کی قائم کرور چھویو امر بالمعروف یعنی نیکیو اجنیر کورمان رویان تے لدیور و نہی عن المنکر گناہ ری رویان بچ کرور غیر چھری ستو ہے لو بیان بیان کی اللہ تعالی رہا زندگی شخصے کو سلسلہ رویان وشکیا کیا ظلم زیادتی ہو یا خور کے پریشانی کی ہنی اتے ٹما پریشان بیتی گھبراؤ مبور بلکہ صبر و چ استقلال و سر قائم بہشور اللہ تعالی مدد سسم جست بوئی و اوشتو حیا ہے لو بیان شیر کی اللہ تبارک و تعالی پچے ستا مجھے عاجزی و چھ پست و زغی پیدا کرو تکبر چ غرور تان مجھے کی کو متن لا کو نیفو ہے لو بیان شیر کی تان کو سکا تان حوزا تان خور حرکات چ سنکنا تا پسا عاجزی بار انکساری بار کیا قسم تکبر چ غرور کیا قسمہ ہوش نخرا مخرا کیا کسی حس پہ سمجھا متمبر اگر شر ہے لو بیان شیر کی اللہ تبارک و تعالی سر ایمان انگیتی اللہ تعالی احکامات ادائیگی شکل کا کہ اللہ سم تعلق کرے تہ انسان اب مضبوط مستحکم شنر سمتان سرو رکھی تے اگر شر ہے لو بیان شیر کی قیامت و انوسی ہرش انوس بوئی کی حس فقط نفسا نفسی بوئی ہاری والی تان جانو فکر تان غمہ بوئی حس نہ کہ رشتہ دارو خیال کو کبوئی نہ کہ تعلق دارو خیال کو کبوئی نہ کہ تان خوشار خوش دوست و مالگرو خیال کو کبوئی ہنے خوفناک انوس بوئی کی صرف تان غم مجھے تان ارتان بہچیم بوئی غر شری سورہ حم میم سجدو اولا حیلو بیان شیر کی
ہے قرآن کریم کیا کشیر حیا معجزہ ہے اللہ تعالیٰ وش کا گرو نازل برو کتاب حیا اس کے قسم شک کچھ شبہ ہے یعنی کہ اور حیا ضابطۂ حیات اور ہم و مطابقتاً زندگی و شخصیلی باقی قیامت و براو ذکر شیر کہ قیامت و انس کفار انتہرون درنگا سرے کی قیامت و ای انستان ای ہزار بساں بہ کی سب اتغر شیر ہے لو بین و بین کی انسان کے بعد کی دفعہ جیت دنیا بوردی پر کمال ہوئی آج کے بعد کی حیا او برت آئی ہم اور روح نصیبی سے نیک بخت روح کی اوشے علی نبیر خدا نخواستہ بدبخت کی اوشے سجی نبیر ہم قالب چھتی ہو مجھے بیر مگر اصل انسان روح شکل زندہ بوئی اور قیامت انوش اللہ تعالیٰ ہے قالب و اچھی سوچے ہے روح آنگتی تو اتے ہے انسان زندہ کرتا ہوں پرشتہ حاضر کوئی کہ بات کی کیا انسان ہے دنیا ناکام زندگی شخص بیست ہے اصل اللہ تعالیٰ پشتہ بھی سخت پریشان بوئی بیتی ہے تمنا ہے ارمان و کوئی کی ماں کی اچھی وشین بشیر اب دنیا بھی نیک صالح زندگی شخصی اب کے سامنے مگر ہے یہ حش تمنا کہ ہے کہ وقت پرانو بوئی کر کو زندگی ہے موقع ہے انسان تو ای دفعہ ملاؤ بوئی جو دفعہ ملاؤ نو بوئی جو دفعہ رکا ہے دنیا اصلاح احوال و بچر اج کا نوتا نشین اگر اچھری سورہ احزاب و اول رکوا ہے لو بیان شیر کی رسول اکرم صلی اللہ علیہ وسلم سورہ کیا دین کیا کتاب کی نازل بت شیر ہے دینو ہے کتاب و سورہ عمل کو کچھ سلسلہ وہرو تبلیغ و چھ دعوت و خور کسم ترے کو سلسلہ انسان پورا یقین و چھ جزم و سرا ہر قرار اور حیرا کیا ملامت کرو کو ملامت و پوشی پرواہ و مقرار بس ای اللہ ذات و سرا امید کری یقین کر انسان ہر قرار اگر اشر زمانہ جاہلیت ای جو مسئلہ و شنیت تنہیا اصلاح کرون بین اظہار زہار و معنی ہے کہ انسان تن نکاح حاصل و تناورت ہوتے کے بعد کی دفعہ تما تو منن و چکر ہوتے اتغر اچھریت غسوم ہے کہ رشتہ کی اوشی سے رشتوں ختم کرو تو نان جوش ہوتے تو غسوم لگ کر نن غن رشتہ بہچے ہوتے قرآن کریم ہرو منع کہن کی کس نان نہ کسرا نان نہ بوئے جو ہے کہ جاؤ گنک جور گنک تد گنک نان گنک کے سلسلہ کیا کشیر ہے زمانہ جاہلیت اوشوئی کوش کی تانتے جاؤ گنن بہتے تو حقیقی جاؤ گن جو شون بہتے سے میرا سدی شریک بہتے کوش کی جور گنن بہتے واسد ہاشتان یا کوش کی نان یا تد گنین بہتے تو دے ہاشتان جو شون بہتے مگر قرآن کریم گیتی ہرو سورا پابندی ٹکی دے کہ ای کچا کہ ای انسان پزا جو ہر دن بونی ہے قسم ای انسان جو نان گنیا سا پیدا نہ بوئے اسے ای ننو سا پیدا بوئے اتے ای ننو اولاد بوئے ہے قسم اتا تو سا پیدا بوئے اتا تو اولاد بوئے لہٰذا انسان کو سا کہ عزیز سور کیا ننو سا کہ عزیز سور اسے ننو جاؤ کیا تتو سا کہ عزیز سور اسے تتو جاؤ خور کا حرتان تے جاؤ یا تت کے گانتا نہیں ہے سے تن جاؤ و تت نہ بوئے بلکہ جو چھ تت ہے سے تن تن کو سر کے سا عزیز سور کیا وہ تپت کی قرآن کریم و حیا حکم و ممانعت نو کی تیشوئی رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے زید بن حارث و تانتے جاؤ گنیس دے اور اتقوں تے زید ابن محمد رینو بہتے مگر قرآن کریم و حیا حکم کے وقت کی نازل ہوئی اتٹ و نبی علیہ السلات وسلم واضح لنرے کہ اللہ وشکر ممانعت ہے آنسا بوتا جاؤ مو کیا گنی کو نبم اور تو حارث ہو تانتا تو تان جاؤ ہنون انسا اچھری تو زید ابن حارث تان کچا کہ اول تو شو زید بن محمد کیا کتا جو شنو بوشتے ہے سلسلہ ختم ہوئی کرو کو اللہ تعالیٰ وشکر ہے سورہ پابندی چکی دے اگر شیر حلو بیان شیر کی رسول اکرم صلی اللہ علیہ وسلم و مرتبہ وچ مقام انسان و پچے تو نانتا تن سر دی بطوری اور رسول اکرم صلی اللہ علیہ وسلم و مبارک ہر دیا غام دی امت و پچے تو نانتا تن سر کندری ہاتھ درجہ زیت ہے وجہ تندی بچین دیتی نبی کریم صلی اللہ علیہ وسلم و کندوری کی بی بیاں نہ سنی ہے تمام مومنان پچے نان ہے تن مرتبہ چ مقام دی ای نانو چکتا اگر اچھے حیا غزوہ احزاب و یا غزوہ خندق و ذکر بیان تا
تمام ات وقت و دستیاب مشرقین صف صف و بھی تھی قانی کی تھی مدینہ منور اسر حملوں تھے ہانی نبی اکرم صلی اللہ علیہ وسلم حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ مشہور اسرا کیا یقین کہتن کی تھی مدینہ اسرا حملہ کو خطرہ وش ہوئی اطرا خندق پھوشی تان رہو باندھ کر لاگ دے ای مسپت مشرت خندق کو حیوش کی بیشتانی مسلمان حیوش کی بیشتانی چک مک حملہ والو اسرا باؤ ہاؤ ہائی کہ تہم جیسے کا مدرم و نورو رویان سم نبی علیہ السلم و معاہدہ شعی خاص کر یہودین سم کہ بیریا کا کہ حملہ رنسبائی بھی تو مقابلوں کو سرے یہودی ہے معاہدوں پورا کرکت فروشار خاص کر بنو قرضو یہودی ہے معاہدوں چھنیج تنی تغار شر غزو خندق کے وقت کی نس نسائی ہے یہود بنو قرضہ کا کہ سنتن سم مقابلہ ہوئی اگر اشر ہے لو بیان شیر کی رسول اکرم صلی اللہ علیہ وسلم و زندگیہ عالم انسانیت و بچ بہترین نمونہ بہترین ماڈل شیر ہے نمونو ہے ماڈل و پرشٹ لکی اترو زندگی شخصینی کا کہ اللہ تعالیٰ یاد و زیادہ زیاد کنین اور ہتے ماڈل آسے نمونہ زندگی شخصی کا ہے رویاں پچھے نجات چھے کامیابی دی شیر اگر اچھے ہلو بیان شیر کہ غنو غزو خندقہ ہیروئی پورا طاقت چ قوت و سر مدینو ختم کو پچے کی تیز تھنی مگر اللہ تعالیٰ تن تدبیر و سورا اتنی ہر شکست سر ہرونی ناکام و نامورات اچی بشیتے کی ام سے طرح حل ہونی مگر اتن نقصان و چسارہ گنے غر اچ بغنی مسلمان عشقہ کو کنو بتنی ہے قسم اللہ تعالیٰ کے فیصلہ قوم کی رضا سے عمل گوئی پروردگار اعلیٰ نسبت خوش کر زندگی شخصی کو توفیق نصیب قرار آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین آمین جزاک اللہ عزت اللہ کار قرآن ہاٹ ایف ایم 97 چترال اسٹوڈیو پروگرام کار قرآشتمی تعلیم القرآن مدرس استائی جناب مولانا حبیب اللہ مولانا صاحب قرآن مجید فرقان حمید و بشیر یوسف و خلاصہ وضاحت و پھک تفسیر و بیان اریر اللہ رب العزت پسونتن قرآنی تعلیمات عنصر عمل کر کو توفیق و نصیب قرار عزت اللہ کار قرآن حیا اس پر پروگرام پرزیران زندگی کی برائے خور انس قرآن مجید و بشیر جوسی پر و خلاصہ